صلى الله على محمد. صلى الله عليه وسلم. صلى الله على محمد. صلى الله عليه وسلم. صلى الله على محمد. صلى الله عليه وسلم. يا نبي سلام عليك. يا رسول سلام عليك. يا حبيبي سلام عليك. صلوات الله عليك. أشرق البدر علينا فاختفت منه البدور مثل حسنك ما رأينا قط يا وجه السدور. شمس أنت بدر، أنت نور فوق نوري، أنت إكسير وغالي، أنت مصباح الصدور. حبيبي يا محمد، يا عروس الخافقين، يا مؤيد، يا ممجد، يا إمام القبلتين، يا رسول الله جئنا بالزيارة الوافدين، منك نرتجي شفاعة، إن رب العالمين. ومحيا كشمس منك مضيء أسفرت عنه ليلة غراء. ليلة المولد الذي كان للدين سرور بيومه وازدهاء. اللهم صل وسلم عليه. يوم نالت بوضعه ابنة وهب من فخار ما لم تنله النساء. صلى الله عليه. وأتت قومها بأفضل مما حملت قبل مريم العذراء. اللهم صل وسلم عليه. مولد كان منه في طالع الكفر وبال عليهم ووباء. صلى الله عليه. وتوالت بشرى الهواتف أن قد ولد المصطفى وحق الهناء. اللهم صل وسلم عليه. هذا وقد استحسن القيام عند ذكر مولده الشريف أئمة ذو رواية وروية. صلى الله عليه. وطوبى ثم طوبى لمن كان تعظيمه صلى الله عليه وسلم غاية مرامه ومرماه. عطر اللهم قبره الكريم بعطر شذي من صلاة وتسليم. اللهم صل وسلم وبارك عليه. Alkaswaid wa mujali madrasa ya Fumbuni, falyatafadhal. المختصة. بسم الله. Wakati yanu, ngaridjo udunga e entrée ya sita, ya tsanu samahani, pvamwedja na fundi watru Abdurrahman Mustafa. اللهم صل وسلم وبارك عليه. صلى الله عليه. وبرز صلى الله عليه وسلم واضحا حسن اتباعه وسجاه. اللهم صل وسلم عليه. ودعت أمه عبد المطلب وهو يطوف بها تلك البرية. صلى الله عليه. فأقبل مسرعا ونظر إليه وبلغ من السرور مناه. اللهم صل وسلم عليه. وأدخله الكعبة الغراء وقام يدعو بخلوص النية. صلى الله عليه. ويشكر الله تعالى على ما من به عليه وأعطاه. اللهم صل وسلم عليه. وولد صلى الله عليه وسلم نظيفا مختونا مقطوع السر، مقطوع السر بيد القدرة الإلهية. صلى الله عليه. طيبا دهينا، طيبا دهينا مكحولة بكحل العناية عيناه. اللهم صل وسلم عليه. وقيل ختنه جده بعد سبع ليال سويا. صلى الله عليه. وأولم وأطعم وسماه، وسماه محمدا، محمدا وأكرم مثواه. عطر اللهم قبره الكريم بعرف شذي من صلاة وتسليم. اللهم صل وسلم وبارك عليه. وعلى آله. شكرا. ومر مع الأستاذ محمد سياجي سيد موسى، فليتفضل. Ze amana zika ubelwa hahe, pvahe Mtrume, yezihifadhwi, yeziredjeza kamili, wamkaza Dhul Amini. اللهم صل وسلم وبارك عليه. صلى الله عليه. ومر صلى الله عليه وسلم بقديد على أم معبد الخزاعية. صلى الله عليه. وأراد ابتياع لحم أو لبن منها، فلم يكن خباؤها لشيء من ذلك قد حواه. اللهم صل وسلم عليه. فنظر إلى شاة في البيت قد خلفها الجوع. عليه. فاستأذنها في حلبها فأذنت وقالت لو كان بها حلب لأصبناه. اللهم صل وسلم عليه. فمسح الورع منها ودعا الله مولاه ووليه. صلى الله عليه. فدرت فحلب وسقى كلا من القوم وأرواه. اللهم صل وسلم عليه. ثم حلب وملأ الإناء وغادره لديها آية جلية. صلى الله عليه. فجاب المعبد الورع اللبن، فذهب به العجم إلى قصاه. اللهم صل وسلم عليه. وقال: أنى لك هذا ولا حلوب بالبيت تبر بقطرة لبنية؟ صلى الله عليه. فقالت: مر بنا رجل مبارك كذا وكذا جثمانه ومعناه. اللهم صل وسلم عليه. فقال: هذا صاحب قريش وأقسم بكل أنية. صلى الله عليه. بأنه لو رآه لآمن به واتبعه وداناه. اللهم صل وسلم عليه. وقدم صلى الله عليه وسلم المدينة يوم الاثنين 12 شهر ربيع الأول، وأشرقت به أرجاؤها الزكية. صلى الله عليه. وتلقاه الأنصار، ونزل بقباء وأسس مسجدها على تقوى. عطر اللهم قبره الكريم بعرف شذي من صلاة وتسليم. اللهم صل وسلم وبارك عليه. Shukran. Wakati yanu ngamdjo udunga ye wakala ya mwando, pvamwedja na Badawi Ahmed, فليتفضل. شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله. لا أعبد في الكون إلا الله، ورسولي للبشر هدى. اللهم صل وسلم وبارك عليه. صلى الله عليه. وكان صلى الله عليه وسلم أكمل الناس خلقا وخلقا، ذا ذات وصفات السنية. صلى الله عليه. مربوع القامة أبيض اللون مشربا بحمرة، واسع العينين أكحلهما أهدب الأشفار، قد منح الزجج حاجباه. الله. أقلام. اللهم صل وسلم عليه. بعيد ما بين المنكبين، سبط الكفين، ضخم الكراديس، قليل لحم العقب، كث اللحية، عظيم الرأس، شعره إلى الشحمة الأذنية. صلى الله عليه. وبين كتفيه خاتم، خاتم النبوة قد عمه النور وعلاه. اللهم صل وسلم عليه. وعرفه كاللؤلؤ، وعرفه أطيب من النفحات المسكية. صلى الله عليه. ويتكفأ في مشيته كأنما ينغص من سبب ارتقى. اللهم صل وسلم عليه. وكان يصافح المصافح بيد الشريفة، فيجد منها سائر اليوم رائحة عبهرية. صلى الله عليه. ويضعها على رأس الصبي فيعرف مصهوله من بين الصبية ويدرى. اللهم صل وسلم عليه. يتلألأ وجهه الشريف تلألؤ القمر في الليلة البدرية. صلى الله عليه. يقول ناعته لم أرى قبله ولا بعده مثله ولا بشر يراه. عظم اللهم قدره الكريم بعرف شديد الصلاة والتسليم. اللهم صل وسلم عليه. آله. Shukran. Wakati yanu, ngaridjo dunga shamaili ya pvili, pvamwedja ni mtukufu bwana waziri wahe sport, ni wanazidjana, tafadhali bwana waziri Mohamed El Hadi. Waziri wahe sport, ni wanazidjana. رضيت بالله ربا وبالإسلام دينا. الجنة ونعيمها سعد لمن يصلي ويسلم ويبارك عليه. صلى الله عليه. وكان صلى الله عليه وسلم شديد الحياء والتواضع، يخصف نعله ويرقع ثوبه ويحلق شاته ويسير في خدمة أهله بسيرة سرية. صلى الله عليه. ويحب الفقراء والمساكين ويجلس معهم ويعود مرضاهم ويشيع جنائزهم ولا يحقر فقيرا أدقعه الفقر وأشواه. اللهم صل وسلم عليه. ويقبل المعذرة ولا يقابل أحدا بما يكره، ويمشي مع الأرملة وذوي العبودية. صلى الله عليه. ولا يهاب الملوك ويغضب لله تعالى ويرضى لرضاه. اللهم صل وسلم عليه. ويمشي خلف أصحابه. صل وسلم عليه. ويعصب على بطنه الحجر من الجوع، وقد أوتي مفاتيح الخزائن الأرضية. صلى الله عليه. وراودته الجبال بأن تكون له ذهبا فأبى. اللهم صل وسلم عليه. وكان صلى الله عليه وسلم يقل اللحى ويبدأ من لقيه بالسلام، ويطيل الصلاة ويقصر الخطب الجمعية. صلى الله عليه. ويتألف أهل الشرف ويكرم أهل الفضل، ويمزح ولا يقول إلا حقا يحبه الله تعالى ويرضاه. اللهم صل وسلم عليه. وهنا وقف بنا جواد المقال والاطراد في الأزمة البيانية. صلى الله عليه. وبلغ ذاعر الإملاء في فضافض الإيضاح منتهاه. عطر اللهم قبره الكريم بعطر شذي من صلاة وتسليم. اللهم صل وسلم عليه. Marahaba bwana waziri waho wanazidjana ne sport. Mwenyezi Mungu ngurambio ka ika mshukuriya ngamdjo mzidishani, nasi walo shukuriya. Kila wakati yanu ngamparo mtukufu mze wahatru Yusuf Muhammad, samahani, Yusuf Muhammad Bakar, audjani beshile kalimatu shukra wa taqdir. Tafadhal, bas. قلبي في المدينة وجد السكينة، قال يا نبينا السلام عليك. قلبي في المدينة وجد السكينة، محمد نبينا السلام عليك. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، ثم الحمد لله، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا محمد صلى الله عليه وسلم، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. Kwezi, mtukufu raisi wahe daula ya Komori, Al-Aqid Othman Azali Bwana Heri, Mwenyezi Mungu ngudjo uhifadhwi na sina weka Mungu apvendze. Kwezi raisi wahe le baraza lahe mawakala wahatru. Watukufu mawaziri, mtukufu mufti wahe jamhuri, odingoni mwa wananyaho no wanaho, mresheleziyao eza kheri nasi hunu duniani, ili ridje rende ndro mbepvoni ya Rabbal Alamin. Kwezi madhwamana ho ujimlifu hanyu, wababa wanama, owana mdjondro ho midjini eka Mungu apvendze, ho ujimlifu hanyu kwezi watukufu. Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Marahaba. Ngarimshukuriyao Bwana Mungu mtukufu, yarehana mo hata usiku wa leo. Na humbeshilani marahaba watukufu walemengu, wo mlo walemengu wema, mlo maislamu mema, mlo wakomori wema, mdjoza mpasani. Ba zi ntsivu zahatru, hopara ye raisi wahe daula, ne sirikali yahahe, ne mawakala wahatru, ne madhwamana piya, no walimu wontsi, no wababa, warentsi ze ndrongoo zahao zontsi piya, no djertsaga shepara, sha tsi bure bo watukufu. Mfanye za mpasani haka mdjuwe za mtowani. Mdje risifu bwana Mtrume swallallahu alayhi wa sallam. Apvo nge ngarisamihiu, na homba Mngu yawasamihi. Wadungu wamba ukaya, Mtrume kadjamba ridjo soma maulida. Yende masikini bo mnyawe. Hama kwatsina akili. Yeba mndru mtukufu ndo amba kana munivumize. Eni mndru ndo amba kana munivumize, wo tsi mtukufu. Bahi bwana Mtrume, ho djumwa he kapvatsi. Eba kakaridja mtukuza, apvo rifanya nayi, apvo rikosa. Kayiri mtukuza remvumbua. Nyi humvumbua bavuni, ne mndru kahayedje, hamswalia bwana Mtrume. Haka katsumswalia, apvo katsi Muislamu mwema. Sha karitsanganyiha, eba djamaa na ugumwe yo sawa. Mrisoma ukaya swala ya djamaa, yo na daraja zindji, rana mndru aswala yedje, bahi ho swalia Mtrume tsena. Pvamwidja wandru wendji, kidjamaa, pvo na fadhila zindji. Apvo nge Mnyezi Mngu ngudjo risamihi, yamsamihini. He, hasontsi piya si Waislamu rakubali bwana Mtrume, hauka ilazimu ridjo mswalia, haka wende yadja ne nuru, yende yarumwa, yabalia ye nuru, yadja yeruwaswilisha, pvatsu yabaliwa randzi suku iyo, hata yedje ruwaswilishe pvanu, pvatsu ritsizime hatwi, na riwaswilishe. Be mana rilo Waislamu hata leo, ne mauli mongoni mwa izo nde maulida yanu, ndo huka pvapvo, ridjo vumbua kari, vumbuwe Mngu. Mngu hadja na dini, e dini yo parwa Usilamu, randzi Adamu hata mwanadamu wa mwiso, e dini yo ndzima, Usilamu, e mtrume wa mwiso, bwana Mtrume Muhammad swallallahu alayhi wa sallam. Apvo nge kwezi, rimshukuriani watukufu, rashukuriye bwana Mngu, na rishukuriye bwana Mngu, na ushukuriya, pvo radja pvanu ratsanganya raswaliya bwana Mtrume. Apvo nge kwezi watukufu, mdjaho mdjini hanyu. Risana rifanye jitihadi. Rihantsi wandru wendese ze ndrongoo ndro. Wasana, sha nga wandru ko, wotsu wamba tsi djau. Heli mwamba iyo tsi djau, ngarifanyo djau. Apvo nge ni sababu tu yadjiri. Na mrisamihi ndo huka pvapvo, bari djo wandza rifanya utukufu. Na ritse na riwaswili daraja. Sontsi piya ngasi wandru wa daraja nkuu, watukufu. Ni mndru kudjipimo. Sha katsukubalika, leo yatrende nya fulani, ana nimbuliye. Leo pvangu nike dingoni. Pvahanu fulani pvo nadja fumbu, pvo nilo fumbu leo, tsika to dingoni hule. Sha ngamdjo ka bo Muhammad Ahmad ka Mitsudjini, ngwamdjo kandzo usoni, sha pvaho ketsi ho dingoni, sha mtsambe kwandzo kandzo usoni na mi nawe. Yapvo udje mwana nyasi pvahe, yala dimani hawe, yala hambu udjo kazinda. Apvo nge ndo hukana baraka na mrisamihi eni mbapvo idjoka iparihaniha, ba ngamdjo uredjei ndo ika Mngu apvendze ha salama. Kapvatsi taabu zindji, kheri na baraka, nyi mwadja mwaswaliya bwana Mtrume, ngamdjo hwenda ndro, ngamdjo hundra na mbepvoni eka Mngu apvendze, na si sontsi, rasi wa Fumbuni, rasi wa Mbadjini, rasi wa Ngazidja, rasi wa Komoro. Ye tarehi 20 ya Rabiul Awwal, yo ndo usiku wa Fumbuni, watsapara wananyawo Waislamu, wadje wasifu bwana Mtrume. Apvo ngena rutsodo shelewo pvani yapvo, ratsodo amba kaya, pvala kudja nambia, na ndo sana, eka mwezi wa Rabiul Awwal udja, heni mndru natsopara, adja prezida kwe apara mfisa kaindini, pvatsu ramba bakade mwezi 20 pvahe tso yadja. Apvo ngena rufanya djawo ndo huka pvapvo. Apvo nge ngamdjo waswili salama na utsaha samaha, ba heni pvapvo tumwayona, ba ngamdjo hwenda ndro, kapvatsi taabu, ridjibiwa, rimbeshelani marahaba, Mngu ngudjo mlipvani zema, lembe pvo montsi, lembe pvo kada pvili, lembe pvo kada raru. Wassalamu alaikum warahmatullahi wabarakatuh. الدعاء مخ العبادة. قال تعالى: ادعوني أستجب لكم. Makati yanu, ngamdjo karibisa ye mhuu wahe daula, mtukufu Al-Aqid Osman Ghazali, hafidhahullah, yadje yarombele dua, hasontsi piya, si Wangazidja, ridjuse mandza rambe amina. Mwenyezi Mungu abasabwe ntsi inu, na itsaru amani na usalama. طاهر القلب نقي ذاكر لله، المصطفى الصفي صلى عليه الله. بسم الله الرحمن الرحيم. اللهم يا باسط اليدين بالعطية، يا من إذا رفعت رفعت إليه أكف العبد كفا. يا الله. يا من تنزه في ذاته وصفاته الأحدية. يا الله. عن أن يكون له فيها نظائر وأشباه. يا الله. يا من تفرد بالبقاء والقدم والأزلية. يا الله. يا من لا يرجى غيره ولا يعول على سواه. يا الله. يا من استند الأنام إلى قدرته القيومية. يا الله. وأرشد بفضله من استرشده واستهداه. يا الله. اللهم بأنوارك القدسية. يا الله. التي أزاحت من ظلمات الشك دجاه. يا الله. نتوسل إليك بشرف الذات المحمدية. يا الله. من هو آخر الأنبياء بصورته وأولهم بمعناه. يا الله. وبآله كواكب أمن البرية وسفينة السلامة والنجاة. يا الله. وبأصحابه أولي الهداية والأفضلية. يا الله. الذين بذلوا نفوسهم لله يبتغون فضلا من الله. يا الله. وتخلصنا من سائر الشهوات والأدواء القلبية. يا الله. وتحقق لنا من الآمال ما بك ظننا. يا الله. وتكفينا كل مداهمة وبلية. يا الله. ولا تجعلنا ممن أهواه هواه. يا الله. وارزقنا من حسن اليقين قطوفا دانية جنية. يا الله. وتمحو عنا كل ذنب جنيناه. يا الله. وتستر لكل منا عيبه وعجزه وحصره وعيه. آمين. وتهب لنا من صالح الأعمال ما عز ذراه. آمين. وتعم جمعنا هذا من خزائن منحك السنية. آمين. برحمة ومغفرة وتديم عمن سواك غناه. آمين. اللهم إنك جعلت لكل سائل مقاما ومزية. آمين. ولكل راج ما أمله فيك رجاه. آمين. فسألناك راجين مواهبك اللدنية. آمين. وحقق لنا ما منك رجوناه. آمين. اللهم آمن الروعات وأصلح الرعاة والرعية. آمين. وأعظم الأجر لمن جعل هذا الخير في هذا الليل وأجراه. آمين. اللهم اجعل هذه البلدة وسائر بلاد الإسلام آمنة رخية. آمين. واسقنا غيثا يعم انسياب سيله السبسب ورباه. آمين. واغفر لناسج هذه البرود المحبرة المولدية. آمين. سيدنا جعفر من إلى البرزنجي نسبته ومنتماه. آمين. وحقق له الفوز بقربك والرجاء والأمنية. واجعل مع المقربين مقيله وسكناه. آمين. واغفر له عيبه وعجزه وحصره وعيه. آمين. وكاتبها وقارئها ومن أصاغ إليها سمعه وأصغاه. آمين. اللهم صل وسلم على أول قابل للتجلي من الحقيقة الكلية. آمين. وعلى آله وصحبه ومن نصره ووالاه. آمين. ما صنفت الآذان من وصفه الدري بأقراط جوهرية. آمين. وتحلت صدور المحافل المنيفة بعقود حلاه. أفضل الصلاة وأتم التسليم على سيدنا ومولانا محمد خاتم الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام. وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. تفضل دكتور. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد. آمين. نور الذات. آمين. وسر السر. آمين. سائر الأسماء وصفاته. آمين. وعلى آله وصحبه. وصحبه وبارك وسلم. آمين. اللهم كما آمنا برسولنا ولم نره. آمين. فأدخلنا مدخله. آمين. برحمتك يا رب العالمين. آمين. اللهم ارزقنا في الدنيا زيارته. آمين. وفي الآخرة شفاعته. آمين. وفي الجنة صحبته. آمين. ولا تحرمنا في ليال وأيام رؤيته. آمين. برحمتك يا رب العالمين. آمين. اللهم وفق رئيس لدولة جزر القمر بتوفيقك. آمين. وأيده بتأييدك. آمين. وارزقه بطانة صالحة. آمين. مباركة التي تدله على الخير وتعينه عليه. برحمتك يا رب العالمين. آمين. اللهم اخرج جزر القمر من كل أنواع الشرور. آمين. إلى أنواع السرور. آمين. برحمتك يا عزيز يا غفور. آمين. اللهم أعز منطقتنا بجير يا رب العالمين. آمين. وخاصة أهل الفبون يا ذا الجلال والإكرام. آمين. ولجزر القمر تامة برحمتك يا أكرم الأكرمين. آمين. اللهم اجعلنا في أنعامك من الشاكرين. آمين. اللهم اجعلنا في أنعامك الشاكرين. آمين. وأنعمنا بالأمن والأمان والسنة والقرآن. آمين. والعدل والإحسان. آمين. يا حنان يا منان يا ذا الجلال والإكرام. آمين. وصل اللهم على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. آمين. سبحان ربك رب العزة عما يصفون. آمين. وسلام على المرسلين والحمد لله رب العالمين. آمين. Naritulilie ye mhuu wahe daula ya djuwe ya pvira randzi kwezi watukufu. Naritulilie ye mhuu wahe daula ya djuwe kwezi. Naritulilie ha muda mshashi wa dakika ye mhuu wahe daula kama alada ya djuwe ya rohe. لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. الله، الله، لبيك، لبيك يا رسول الله. لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. يا مدد، الله، يا مدد، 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 مدد يا رسول الله. دعوة محمد مرحبا، حبي وسلامة، دستور وناصر للزمان يوم القيامة. Wana wa Fumbuni, wahula examen ya sixième, BEPC, bac. Wao wadzadze hao, wababa hao, walio maudu na salatu al-asri, harumwa ye shiwandza sha Fwaye. Amri wajuziwa rizuzeni. Kwa wana wa Fumbuni, wahula ze examen za sixième, ze examen za BEPC, ze examen za baccalauréat, walio maudu baada salatu al-asri, harumwa ye shiwandza shilo pvanu tsena, sha he kilasi ya Fumbuni. Kwa wana wahula sixième, nano wana wahula ye bac, nano wana wahula ye BEPC, walio maudu baada salatu al-asri, harumwa ye shiwandza shilio pvanu tsena, sha kwaliti ye kilasi ya Fumbuni. Asante. مدد، مدد، مدد يا رسول الله. يا حدي السلام لنبي.